بیاں ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا ہے یار غار محبوب خدا صدیق اکبر کا بیاں ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا بیاں ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا اے یار غار محبوب خدا صدیق اکبر کا بیاں ہو کس زبان سے اکبر کا بیاں ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا رسول اور انبیاء کے بعد جو افضل ہو عالم سے رسول اور انبیاء کے بعد جو افضل ہو عالم سے یہ عالم میں ہے کس کا مرتبہ صدیق اکبر کا یہ عالم میں ہے کس کا مرتبہ صدیق اکبر کا بیاں ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا ہے یار غار محبوب خدا صدیق اکبر کا ہے یار غار محبوب خدا صدیق اکبر کا نبی کا اور خدا کا مدح گو صدیق اکبر ہے نبی کا اور خدا کا مدح گو صدیق اکبر ہے نبی صدیق اکبر کا خدا صدیق اکبر کا نبی صدیق اکبر کا خدا صدیق اکبر کا بیاں ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا یار غار محبوب خدا صدیق اکبر کا یار غار محبوب خدا صدیق اکبر کا ہوئے فاروق عثمان و علی جب داخلے بیعت ہوئے فاروق عثمان و علی جب داخلے بیعت بنا فخر سلاسل سلسلہ صدیق اکبر کا بنا فخر سلاسل سلسلہ صدیق اکبر کا بیاں ہو کس زبان سے مرتبہ صدیق اکبر کا یار غار محبوب خدا صدیق اکبر کا علی ہے اس کے دشمن اور وہ دشمن علی کا ہے علی ہے اس کے دشمن اور وہ دشمن علی کا ہے جو دشمن عقل کا دشمن ہوا صدیق اکبر کا جو دشمن عقل کا دشمن ہوا
رسول پاک تو قیمت
سادے جسم وچ شاکر نہیں خون غیر دا کر دے آئے اس واسطے عزت صدیق دی کر دے آئے اس واسطے عزت صدیق دی کر دے آئے اس واسطے عزت صدیق دی نہیں جاندا زمانہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول بات تو قیمت صدیق دی